قربان دا او کله چې دویم ګډ به حضور علیه السلام قربانولو د احساس خبره ده بیدار شي د احساس خبره ده نو بسم الله الله اکبر بیا به حضور علیه السلام به فرمایل رب قیامت پور زما امت کی بغریبان وی لاچاران وی بے کسان وی مسکنان وی فقیران وی اے اللہ قیامت پور زد تمام فقیران دا پارا تا قربانی تا تا پیش کوما دا قربانی تا تا پیش کوما حضور کرم کرو گے کہ او فقیرانو او بے کسانو راسو حضرت بڑی نگاہوں سے دخل کو قربانیانو سے چکوری اور لے حضرت بڑی نگاہوں یا اللہ زمان بسکی گی نستاد پایا قربانی محمد الرسول اللہ کرے گا تاکہ چی اللہ مان لنے عطا کرے تاباندی دا حضرت تنگینا تاباندی غربت آسار دے تو حضور دمرا مینا نا کو دمرا مینا نا کو جتاد اللہ قربانی چودہ سو سال پہلے حضور کرے دے اور سب خوش سے بسی ہوا یا سکنا تیرے خدا رضی اللہ عنہ باب علم کم باب علم خاک باب علم دا مدینہ ہے دا مدینہ تلے علم بابو حبیب مبارک و حب پجون کی دو قربانیاں نے کولے چاہتا پور سکرلو او تیرے خدا رضی اللہ تعالی عنہ سب دا دو قربانیاں نے ولے کولے دا دلیل جواب آورے دا احساس جواب دے دلیل جواب بری ہوئی یو قربانی تزان دفار کوما او بلکت چیز قربانو ما نو اید حضور علیہ السلام پتنگانو رب ما تاو سخطا کرے تر سوچی زجن دے یما زبد حضور علیہ السلام دفار بہم قربانی کوما سلام دا پارا با قربانی کوما نن حضور امت دا پارا قربانی کرے وا اور امت کی حفظہ بھی عاشقان موجود تھی کہ نن حضور دا پارا قربانی کئی نن ام کئی ما دا معلوم دی دا دی خلق کیا ہی دا میاشتو میاشتو مخشی کلام راوانی آگی دا بادام ور کمانی دو دیور کئی اما خفاقی تپوس بھی اوکو دے مزاوری ویدا زمان دا محبوب علیہ السلام قربانی را رب اسم امت کی نازی خلق پیدا کری دی چاہی سرا احساس دے اور من اما خلق یو کہ ممکن دا حضور علیہ السلام زمین احساس دے او کا معمولی مال اللہ کا تا عطا کرے دے اما قربانے کی نکتے راو باتی یرا خوشی تمرا لکھو دے سو والا قربانی دینو بدو کا مرو حرام کے قربانی دا خلق دا قربانے مقصد ہو خلقا دا قربانے مقصد دا وقا خوشی راتی دے کہ دا اہلو حیالو دا سنگانو پکار راضی لیکن دا قربانے پینا خفی چکل تا سو اگو رہی حکمت دا قربانے تا سو اگو رہی فلسفہ دا قربانی تا سکوری تو قربانی قربان ہونا اللہ مغفل خواہشات قربان کرو مغفل احساسات جذبات من قربان ہو الہ ستاکم تمالا تا کرے دی تا خلیل قربانی کرے وا ادا کی تا تا پسند شوا الہ والا لمینا ممہم ہا ہا ادا سرمینا کون کیو چوڑے کے راکا گن کیو چاڑا راکا گھل گیو ممہن دا خلیل ازان انجن دے کن الہا مزدہ تا تا رسی کا نرسی رب کریم فرمائی
پارا پیشتا رسو رواج پارا لکھو نبی
خود خلیل دا آزاد پارا کلا چاور سرا کی نو دا سرا نو کلی کے سات آزاد نیستا تخوے مچ پدی ورزو کی پدی وقت پدی زمانے کے دا آت و سب ہزار تقریبا ارسنا کے ایک تا ارشا سرا بموجودی تو بہانی بنا تو ہوئی عزنو دا بنا کا ہوئی درب رضا مردی ورزی دی قربانیاں نیو کئی لکه که یو طرف تا دنیا دا بس طرف تا آخرت دے که دور جیان و خیر و سوابون و روز ایتا قدر که دون دون و پیغام دون و آوری فهانی بنا کو و حضور و روز بسان سان تا پتا لگی روح روح خطب تو جانا دی سان تا پتا لگی قربانی ہو گئی اللہ کی زمین تجلی منتظر کلمہ نصیب کا کلام